መላእክቶች ይወርዳሉ በፍጥረት ዓለሙ ይከባሉ ከፊል ሰዎች ምን ይላሉ አፊኩም ረቡና ከናንተ መሃል አላህችን ጌታችን አለ ወይ ብለው ይጠይቃሉ መላእክቶች ምን ይላሉ هو آت እሱ ሊመጣ ነው ገና አልመጣም ይዛን ፍራቸው ድንጋጤው ይጨምራል በዛ ላይ እኮ ፀሐይ ትቀርባለች ሰው በላብ የሚሆንበት ቀውን ነው نعم وجاء ربك والملك صفا صفا كذا بولا الله جل وعلا يمتال بميغباو ملكو ملائكه صف ሰርተው በፍጥረት ዓለሙ ይከባሉ ጥያቄው ደግሞ አይቀሬ ነገር ነው እያንዳንዱ አላህ ያናግራል የማለበት ነው فوربك لنسألنهم اجمعين በጌታ ይሁንብኝ ይላል አላህ ሁላቸውንም እንጠይቃቸዋለን عما كانوا يعملون ሲሰሩት ከነበረው وقفوهم انهم مسؤولون ይታገዱ ይቆሙ እነዚህ ይጠየቃሉ ይላል አላህ ጀለ ወዐላ ይሄ የሚባለው የቂያም ቀን ነው وقفوهم ይቆሙ انهم ሰው ልጆች مسؤولون ዱንያ ላይ በተናገሩት ንግግር በሰሩት ስራ ባመኑት እምነት ከያንዳንዱ ከትልቅ ከትንሹ ይጠየቃሉ ይቆሙ ይላል አላህ ጀለ ወዐላ ይሄ በጣም የሚያስፈራ ከغفله ካለንበት غفله ዝንጉነት የሚያነቃን አጥር ያለ ሐቂቃ የምንሄድበት እውነታን የሚገልጽ ነገር ነው ሰው ልጅ ዱንያ ላይ የኖረው ኑሮ ይሞታል ከዚያ ደግሞ ከሞተ በኋላ ይከሰከሳል الله يكسكسوال وأن الساعة آتية لا ريب فيها يقياما كن تمتالج ترتاري له وأن الله يبعث من في القبور الله موتاني يكسكسال ككرس مقابرات ككبر كتكسكس بهالا سولج راقطون يا لجاما لبسم سايلبس نعم سايكتن ختان سايدرج منم نجر بجو منم سايز يكسكسال حفاة عراة غرلا بهما كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين فترة ألمون إن جمرنو إن ملسوا علينا على الله جل وعلا عند لسولج بعده ننكسكسوا علينا على الله جل وعلا كذابوا هلا كقبروا إن تكسكس يقومال يوم يقوم الناس لرب العالمين هيك ما كان يتبالو راسه يمقوم يوكن سووች ይቆማሉ وقفوهم انهم مسؤولون يا الله ትእዛዝ ነው ሰዎች እንዲቆሙ ለምርምር قبل الجزاء من دا ደሞዝ ሳያገኙ በፊት صراط ላይ ከማለፋቸው በፊት ጀነትና ጀሃነም ከመላካቸው በፊት كمن داتاچو بفيت اندي قوموا وقفوهم اقومواچو انهم مسؤولون الناس يتقالوا الى الله جل وعلا بطام የሚያስፈራ ቀን ነው ምንም ነገር አቻ የሌለው ቀን ነው ሰዎች በአጠቃላይ ሁሉም ወንድ ሴት ሳይል ትልቅ ትንሽ ሳይል ጅኒ እንሲ ሳይባል جميعا بين يدي رب العالمين ይቆማሉ يومئذ تعرضون لا تخفى منكم خافية يزاني تقربالاችሁ ሁሉም ወደ አላህ ይቀርባል አንድም ሰው የሚደበቅ የለም ተደባቂ የሚደበቅም ነገር የለም የዛኔ لا والد ينفع ولده ወላጅ ልጁን አይጠቅምም ولا صديق يغني عن صديقه ጓደኛ ለጓደኛው የማይጠቅምበት ቀን ነው يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ يومئذ شأن يغنيه نعم سويو كوندمو كابات كناتو كبالبيتو كلجوچو يمششبت كان ሁሉም የራሱ ቢዚ የሚያረጋው ነገር ስለሚኖር كل انسان قائم وحده ሁሉም ለየብቻው ይቆማል ትልቅ ሜዳ ላይ فاذا هم بالساهره በትልቅ ሜዳ ላይ አይን የሚያሳይ ጆሮ የሚያሰማ ሜዳ ላይ ፍጥረት ዓለሙ ይተባበቃሉ የቆሙ መቀመጥ የለም መተኛት መጋደም
يا الله جل وعلا ممتاز يتبابكالو الله متو فرد النسات بأبصار خاشعة عينوچاچو فرتا وخشأت الأصوات للرحمن فلا تسمع إلا همسا يكت دمس انجي منم عندم سو يناغرم ملائكوች ይወርዳሉ በፍጥረት ዓለሙ ይከባሉ ከፊል ሰዎች ምን ይላሉ አፊኩም ረቡና ከናንተ መሃል አላህችን ጌታችን አለ ወይ ብለው ይጠይቃሉ መላእክቶች ምን ይላሉ هو آت እሱ ሊመጣ ነው ገና አልመጣም ይዛን ፍራቸው ድንጋጤው ይጨምራል በዛ ላይ እኮ ፀሐይ ትቀርባለች ሰው በላብ የሚሆንበት ቀውን ነው نعم وجاء ربك والملك صفا صفا كذا بولا الله جل وعلا يمتال بميغباو ملكو ملائكه صف ሰርተው በፍጥረት ዓለሙ ይከባሉ ጥያቄው ደግሞ አይቀሬ ነገር ነው እያንዳንዱ አላህ ያናግራል የማለበት ነው فوربك لنسألنهم أجمعين በጌታ ይሁንብኝ ይላል አላህ ሁላቸውንም እንጠይቃቸዋለን عما كانوا يعملون سيسروت كنبروا الله وسيكلم الله كل عبد بلا ترجمان الله يندن نسو يا لاسترقام يناقرال عندما تاو ما منكم من أحد إلا سيكلمه ربه ليس بينه وبينه ترجمان بستقرا ساي سراو بيشانو ميايو فاتقوا النار ولو بشك تمر على الرسول عليه الصلاة والسلام أما لا جلم نعم كذا نقر مش يشلم قطته مباشرة بين العبد وربه تفكر يا مسلم استندن الله جل وعلا فيت لفيت إذا وقفت قوم ستبال بين يدي الله وحدك يا فلان تنس يبالا تتيك له ترى لمثالي قبل لاي مرمرات تطرطال ببال اننا من فراو الله جل وعلا خالق السماوات والارض في اللي فيت مقوم حتى انبياء يتيكالو فلنسالن الذين ارسل اليهم ولنسالن المرسلين انطيقاچوالن حزبوچونم ملتنيوچن من طيقان الله جل وعلا حتى عيسى بن مريم انطيقال انت قلت للناس اتخذوني وامي الهين من دون الله انت عيسى وين ጥያቄ እኮ ነው አላህ የሚጠይቀው ነው እናቴንና እኔን ከአላህ ውጭ አምልኩኝ ብለሃል ወይ ብሎ ይጠይቃል እሱም ጥሩ መልስ ስርዓት በተሞላበት ትክክለኛ መልስ ይመልሳል سبحانك مجمرة بعد بجمر عيسى بن مريم عليه الصلاة والسلام دالالنا ما لالتم እንደሌለበት እንደማይልም አንተም እንደምታቀብለው አላህ ናስ መሰከረ አላህ جل وعلا ከመጣ በኋላ ይጠይቃቸዋል ሁላቸውንም ስለምንድነው የሚጠይቃቸው ጥያቄው አካታች ነው ሁሉን ነገር ነው መጀመሪያ ስለ ተውሂድ ይጠይቃል ሰው ልጅ نعم ገና ይሄ ቀብር ላይ ሲገባ ነው እንደውም ይሄ من ربك ما دينك ومن نبيك فتنة القبر ይባላል من ربك أي ما من ستاملك نبر الله بوحدانية بتوحيد نويس أنبياء الشرك يسرح نبر بأنبياء بوليوج بقبر يا ملك نبر من ربك ومن معبودك ستاملك ينبروا ما النون عبادة ستارق ينبروا أكال توحيد يا مجمرة كمرمرة صلاة تتيك الله أول ما يحاسب عليه العبد يوم القيامة من عمله صلاته سجد هلال سجدكم اندين سجدكم مشين سجدكم لمان سجدكم بمن ملكون سجدكم رمضان بيتشانو مسجدوا جمعة بيتشان ويس تتيقال نعم وهكذا ادميهم بمن جرسكم حديث أبي برزة الأسلمي لا تزول قدم عبد يوم القيامة حتى تسأل عن عمره فيما أفناه ادمين بمن جرسك وعن علمه ماذا عمل به وعن ماله من أين اكتسبه وفيما أنفقه وعن جسمه فيما أبلاه ادمين بمن جرسك الله ما بتاززنا ويبما مزنا
بعبادة وده مسجد تملالس طلب العلم جهاد في سبيل الدعوة بزينا ويس بحرام نغرنا جرسكم ودمين ملو أولم نعمركم ما يتذكر فيه من تذكر وجاءكم النذير 4 ما 3 ما شو بتلبطها هينولو أمت ما بندنا جرسكم ودمين وتاتنتين نعم بمندني وتاتنتين هنا فلاق لهن سجاهنا تنتم بمندني أداكمكم مكواسنا بالي نقرنا ويس بعبادة طلب العلم بر الوالدين حسن الجوار دعوة قرآن لا يجرسكو وتاتنته جنزبهن سكيتها متى بيت يوم من قدنا سبسبكو حلال له حرام له منجو وفيما أنفقه انديتني أوطاه بمن لا أنا وجاركو مسجدني قربها بس صدقاني ركبت بمن دني أوطاه آخر الزمان لا سوي بوتا يشتم هي جنزب كحلال له كحرام له إلا ما سبسب بيجانو الله المستعان وهكذا أن النعم سلس أجا سللوس أجا تتيقال أجا نعم رسول عليه الصلاة والسلام سلزيش ببلا شوت مقب تتيقال هل شكرت الله الله نمسكنها ويسكدها تتيقال حتى يقندن شوشان انكوا تتيقال فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره تايوال نعم كتابي ستهال بمرمرة ودت فأما من أوتي كتابه بيمينه فروح دستال وأمان وبشرى وأما من أوتي كتابه بشماله كجت ندامة لا ينفع تصد ما يتكم اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا أم راسه مرمر راسه وقفوهم إنهم مسؤولون يتيقالوا يقوموا إلى الله جل وعلا أيها المسلم أنت وندميوي ستوقف تقوم الله وتسأل تتيقال له وتحاسب تمرمر الله حاسبوا أنفسكم قبل أن تحاسبوا إلى الأمر فأعد للسؤال جوابا لتياكي وچو ملس الزجاج ملسوچو دمو صواب هنا اللباتشو نعم عند سو نجامي وتو بدنيا بآخرة بتوحيدنا بصلاتنا باستقامنا بصدق بتوحيد بتوبتنا عند سو دمو فوز تلقو سكيت يا الله وديت ماغنيت ورضوان الله أكبر إيه اللي ماغنيت مسارعة بزي رمضان لاي سابقوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين الله لنفرق قبال خير نغر لاي مش كده مع اللبن الله جل وعلا السنو من طيقوا لخير هلو دي قطما كشر هلو دي تبكا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وبالله